دیوان ءَ نشتگیں منی کماش، دوست، برات، سنگتاں و بانکیں گواراں کہ مئے نشتگاں۔ و ادا ما بازیں چہ سرے گندگاں کہ آ چہ ما باز سینئراں، استاداں، چہ آہاں چہ ما باز چیز در برتا، سکتا۔ واجہ احمد علی ظفر صاحب کہ تربت لبزانکی دیوان و مجلس بوتگاں یا مجلسانی برجمینوک، کامریڈ عبدالواحد، واجہ ملا کلمتی، و اسٹیج ءِ سرا مئے نشتگیں واجہ ڈاکٹر یارداد صاحب، رمضان بامری صاحب، غلام رسول و چیئرمین مئے۔ لہتے سال ءَ پیسر گوادر ءَ آر سی ڈی سی ءَ یک مراگشے بوگا ات۔ اودا یک پینل ڈسکشنے بوگا ات و باز شریں گپ و تران اتاں۔ قیصر بنگالی اور ڈاکٹر کہور خان دیم پہ دیم اتاں۔ گڑا یک وہدے ہمے گپانی ہما ٹون ءَ برز روان بوت و باز شریں آسرے ءَ سر بوت۔ ڈاکٹر یک باز شریں گپے جت کہ مئے سوسائٹی ءَ، مئے معاشرہ ءَ، مئے چاگرد ءِ توکا سوال مرتا، جست مرتا۔ ہما وہدا کہ جست ساہ دنت، سوال ساہ دنت، میریت، تو بزاں کہ تئی چاگرد کہ استیں مرگ ءِ نیمگا روگا انت۔ چونکہ یک شاعرے ءِ جہتا من صبا دشتیاری ءِ کہ شاعری ءِ، آئی ءِ تہا ما ہمے چیزا درجنگ ءِ جہد کتگ کہ واجہ صبا دشتیاری ءَ وتی شاعری ءِ توکا ہمے جستانکی درشانداب ءِ، ہمے استفہامی ءَ کہ آئی ءِ ٹون ءِ، گالوار ءِ، آئی ءَ چون مطلب درا کتا وتی چاگرد ءِ واسطہ، وتی سوسائٹی ءِ واسطہ یا وتی راج ءِ واسطہ چونیں چونیں جستاناں کہ استیں پاد کتا، مئے دیما آورتا۔ چونکہ صبا صاحب ءِ لبزانکی پڑ یا آئی ءِ کار سک باز ءَ، آہاناں جتا جتا وڑا گیشینگ منی پیمیں یک لبزانکی نودربرے ءِ وسی کارے نہ، بلے چونکہ شاعری ءَ گوں منی ہمگرنچی است ءَ، من جہد کناں کہ آئی ءِ شعری ہمے کہ استفہامی ءَ کہ استیں گالوار ءَ، آئی ءَ ہمے کالب ءِ تہا، شعری کالب ءِ تہا ایر بکناں و آئی ءَ در جنگ ءِ جہد ءَ بکناں۔ داد صاحب۔ شرپنداں، چوناہا و ہمک شاعر ءِ مارشت داروکیں دل و مجگ گوں زند ءِ جتا جتائیں کشکاں بازیں جستاں دچار کپیت۔ بلے شاعر ءِ زانشی قد و بالاد ہمینچو مزن بہ بیت، آئی ءِ جستانی کینوس ہمینچو مزن و شایگان بیت۔ آ ہمینچو گیشتر جستانی جہلانکیاں روگ ءِ جہد و کوشست ءَ کنت و آئی ءِ ساچشتانی تہا ازم ءِ مزنی دو ہمینچو گیشتر درپشیت۔ یک مزنیں شاعرے یا ساچشتکارے وتی شعر و نبشتہانی تہا چاگرد ءِ ربیدگانی دیما اوشتیت و چیلنج کنت۔ بنی آدمی نپری و مچانکی جیڑہانی سرا چار و بچار کنت و پراہاں توجیل ءِ راہ و در شوہازیت و شونائیت۔ آ انچیں جست پاد کنت کہ ایدگہ مردمانی مارشت ءِ بندیں دروازگانی زمزیلاں ژامبلینیت و ہما ساچشتکار یا شاعر ءِ مرگ ءَ پد ہوں آئی ءِ جست چاگرد ءِ گوشاں جکسنت۔ چینیانی گوشتن انت کہ ہما مردم کہ جست پاد کنت، آ ایوکا 5 دقیقت ءِ ہاترا نادانے لیکگ بیت، بلے ہما کہ ہچبر جست نہ کنت، گنگ بیت، بت بیت، آ سرجمیں زند ءَ نادانے لیکگ بیت۔ شاعری ءِ تہا جستانکی داب و درشان ءِ یک مزنیں نپے ایش انت کہ شاعر کجام وڑیں ویل و کسہ یے ءِ پدگرد ءَ جستے رودینت کنت، وتی زہرشانی ءَ کت کنت۔ شاعری و جستانکی درشانداب ءِ سیادی چہ وہد و زمانگاں است و پیداک انت۔ واجہ صبا ءِ شاعری ءِ تہا مارا جستانکی داب و درشان جوانیں رنگے ءَ گندگ ءَ کیت۔ چد و پیسر ہمے درشان مارا سید ہاشمی و عطا شاد ءِ کرا اوں گندگ کیت۔ اگاں پگری جہت ءَ چارگ بہ بیت، تہ واجہ صبا دشتیاری گوں سید ہاشمی ءَ سک نزیک ءَ گندگ کیت۔ ہو، درشانداب ءِ ردا اگاں چارگ بہ بیت، تہ دگری الم گندگ بیت، بلے اگاں ما سید و صبا ءِ جستانکی درشانداب ءَ دیم پہ دیم بہ کنیں، تہ یک رنگی و ہمدروشمی یے گندگ ءَ کیت۔ اگاں جست ءِ استمان برجاہ مہ مانیت، تہ زندمان اوشت آماچ بیت۔ زندمان ہمے ہاترا است انت کہ گوں آئی ءَ ہمروانی بہ بیت و زند ءِ ہاترا پہ ردیں تب و میلانی باروا جست پاد کنگ بہ بیت۔ چو و صبا دشتیاری ءِ ایدگہ لبزانکی کارانی وڑا آئی ءِ شاعری ءِ اوں بازیں تک ءُ پہنات درکاینت، بلے ما کہ آئی ءِ شاعری ءَ نگاہے چاریں تہ آئی ءِ شاعری ءِ تہا ہمے جستانکی داب ءُ دروشم بازیں تہراں مارا گندگ ءَ کئیت کہ چریشی ءَ صبا ءِ شاہزانتی ءُ جہلانکیں وانشت ءُ گوں شعر ءُ لبزانک ءَ یک نہ سدوکیں ہمگرنچی یے گندگ بیت۔ منا اندیشہاں گپتگ ہزاری، منا اندیشہاں گپتگ ہزاری، کدی کیت انت یقین ءِ دور ءُ باری۔ کدی، یک سوالے، جستے پاد کنت۔ یک مردمے ءَ ماں ہزاری ترس ءُ بیمانی تہا کپگ ءُ گوں وتی جند ءَ جست کنگ کہ ہمے ستک ءُ یقین ءِ دور ءُ باری کدی کیت، ہمے ترس ءُ اندیشہاں ابید ستک ءُ یقین ءِ باریگ ءِ آہگ ءِ جست یک امیتے، یک آسرائے ودی کنت۔ شاعر ءِ پر امیت بوگ، بزاں آپٹمسٹک بوگ، آئی ءِ چاگرد ءَ یک جنز ءُ تمانے دنت۔ گوشنت کہ علم ءُ زانش یک دروازگے ءُ جست یا سوال آئی ءِ کلیت انت۔ ہمے وڑا ابید چہ کلیت ءَ کبل پچ نہ بیت، تہ ہمے وڑا علم ءُ زانش ءِ دروازگ ابید چہ جست ءَ پچ نہ بیت۔ ما ادا اے درجنگ ءِ جہد ءَ کنیں کہ صبا دشتیاری ءِ شاعری ءِ تہا جستانکی درشانداب ءِ سان ءُ اثر تاں چہ حد ءَ است انت ءُ آئی ءِ نفسیاتی اثر مئے چاگرد ءِ تہا یا وانوک ءِ سرا چونیا کپنت ءُ ہمے جستانکی گالوار ءَ آئی ءِ شاعری ءِ مانائی ءُ بزانتی جہت ءَ اگاں ما بچاریں تہ آئی ءَ چنچو شایگان کت کنت۔ چوناہا دستونک یک انچیں شعری تہرے کہ آئی ءِ تہا سنگ ءُ پارسنگ ءُ وزن، رد ءُ پیشرد ءِ بستگیں دیوال شعر ءِ دیما ہمینچو اڑاند دور دینت کہ برے برے شاعر جوان ءَ چہ جوانتریں ہیالے ءَ ترک ءُ انگار کنت۔ بلے واجہ صبا اے ردا جوانیں وڑے ءَ سوبمند گندگ ءَ کئیت۔ صبا ءِ دستونکانی تہا نوکی ءِ اسرار ہمے جستانکی درشان ءِ تہا چیر ءُ اندر انت۔ صبا ءِ شاعری ءِ تہا شہدیں مرگ، شکلیں اجل، عہد، زوراک، بام، شپ، زند، زہیر، طبیب، نادراہ، بانگواہ، روچ، انچیں چہر بزاں استعار انت کہ استیں زمانگ ءَ مردم ءِ مارشت ءَ کشان کننت ءُ آدینکے ءِ دیما اوشتاریننت۔ نوں اے شعر ءَ دلگوش کنیت کہ ایشی ءِ تہا صبا ءِ جستانکی درشان وتی ہستی ءِ کوہ ءِ برزی ٹلا اوشتاتگ ءُ ہمے سوال ءَ چست کنگا انت۔ جمال ناصر صاحب، دلگوش کہ پرچا، پدا پرچا، پدا پرچا، پدا پرچا۔ پرچا، پدا پرچا، پدا پرچا، پدا پرچا، اے زندگیں یکیں ہمے جست ءِ وڑال انت۔ یا کہ دلبریں زہیرانی پدا درگ ءُ دوچ انت، مرگا کیا اومانیں، کیا زند ءِ ہیال انت۔ وار وار گہیں، وار وار گہیں زند ءِ وڑالیگی ہمے جست پرچا، پرچا، پرچا ءُ پدا پرچا لس وانوکا المی ءَ جیڑگی ءَ دور دنت کہ اے جست ءِ سرا پرچا اینچو زور دئیگ بوہگا انت۔ بلے چریشی ءَ ابید شعر ءِ تہا کہ ہما زیبائی ودی بوتگ، آ شعر ءِ روانی انت۔ گال پرچا ءُ کے انچیں گال انت کہ جستانکی بزاں انٹروگیٹو گالوارے جوڑ بوتگ انت ءُ ہمے گالانی تہا کہ ہما جستانکی چاگردے ودی بوتگ، آئی ءِ تہا شعر ءِ مانائی ءُ بزانتی حسابا شایگانی ءُ جہلانکی ودتگ۔ صبا گوشیت کہ شپ ءِ بانگواہ نہ بیت انت پرچا؟ پدا جست انت۔ شپ ءِ بانگواہ نہ بیت انت پرچا؟ روچ آگاہ نہ بیت انت پرچا؟ او دستاں کوریں طبیب ءِ نکک جنت۔ دستاں کوریں طبیب ءِ نکک جنت، نادراہ دراہ نہ بیت انت پرچا؟ شپ بانگواہ نہ بیت، روچ آگاہ نہ بیت، نادراہ دراہ نہ بیت پرچا؟ درست جست انت، بلے گڈی جست ءِ پسو ءَ گیشتگ کہ نادراہ دراہ بوہگا نہ انت، چیا کہ طبیب ءِ جند کور انت۔ او اے مئے چاگرد ءِ زندگیں عکسے و اے عکس مارا زند ءِ ہمک پڑا گندگا کیت، اگاں ما شما وتی چپ و چاگردا نگاہاں شانک بدئیں۔ شاعر ایوکا گوں لبزاں لیب نہ کنت، آ چہ لبزاں چراگ و رژنائی اوں کارا گیپت۔ ادا شپ و روچ انچیں لبز نہ انت۔ اے دو جتا جتائیں چہر بزاں استعارہ انت و وہدے کہ ما اشانی چہری بزاں استعاراتی دنیا ءَ دور کنیں، تاں ہمینچو کہ دیما روان کنیں، تاں اشانی مانا و بزانتانی تہا شایگانی آہان بیت۔ شپ ءِ چہر ماں شاعری ءَ مانائی جہت ءَ باز مزن انت۔ شپ چہ وتی سیاہی و تہاری ءَ زند ءِ چپ دیمیں بزاں منفی دروشمانی چیدگی رنگ و دروشم ءَ کارمرز بوتگ۔ واجہ صبا دشتیاری و سید ہاشمی ءِ بندپتری، راجمانی و چاگردی جاورھال یک وڑا انت و دوئینانی آدینک اوں یک انت۔ دوئینانی کرا پرچا، کجا، چیا، چون بوت کنت کہ یک حساب ءَ جستانکی رنگ ءَ کارمرز بوتگ انت، بلے دوئینانی مانا و بزانتانی زید وتی وتی انت۔ سید ءَ دلگوش کن ات۔ تو گوشے بندش بکن، اے چون بیت؟ پدا جست، تو گوشے بندش بکن، اے چون بیت؟ گریوگ ءِ ارس انت بازیں، کندگ ءِ ارس اے نہ انت۔ یا کہ تئی کل ءِ تہا اے ورنائی، کئی، پدا جست، کئی میار انت کہ بزگ و پیراں؟ وشدلیں دوراں وپا کرتگ کیا گوں ہمدلاں؟ پدا جست، وشدلیں دوراں وپا کرتگ کیا گوں ہمبلاں؟ جور کننت گم ناگمانی وشیانی شکلاں۔ یا کہ اے دستونک کہ سرجم ءَ وتی جستانکی درشانداب ءِ تہا انت کہ من پدا کجا چہ بیاراں ہما گوستگیں بہاراں، دل ءِ سولیں باگ دیریں منی سوتکگ لواراں، دل ءِ ٹپاں آزگیناں تو مچار و تیر گوارین، پہ تئی آسکی دیدگاں من دگہ دل کجا چہ بیاراں؟ و منی ہمبلاں تلاہ انت شمئے سوج بے وساں من، کہ گوں تکواں بداراں چتور پرشتگیں تلاراں۔ کئی بیگمی ءِ کار انت، کئی بے سری ءِ کار انت کہ چو ساروان ءَ تراں من گوں سستگیں مہاراں۔ سید ہاشمی ہمے گڈی دستونک کہ من ونت چہ جستانکی درشان ءَ سرریچ انت۔ اے جست ایوکا یک وہد و زمانگے ءِ لکڑ یا دائرہ ءِ تہا بند نہ بنت۔ اے جست ہمک وہد و زمانگ ءَ چہ آئینیں دیوالاں سر کش انت و ہمے شاعری ءِ کمال انت کہ آ ادارکی نہ بیت، آ آؤٹ ڈیٹڈ نہ بیت۔ صبا دشتیاری ءِ شاعری اوں جستانکی درشان ءِ جتا جتائیں تاکچہ و دراں پچ کنت۔ صبا ءِ جستانکی درشان ءِ بازیں سوب بوت کننت کہ آنی تہا تژن و پیگور، شگان اوں گندگ بیت و بنی آدمی باہندانی باپرینگ ءِ تب ہوں گندگ بیت۔ کدی داں نشتگ و چارے کہ دست زوراکے، کدی داں نشتگ و چارے کہ دست زوراکے، نہنگ و کاجو و رکشان ءِ ہارا گوں وت ببارت۔ یا کہ کئے بہ بیت زر زبارانی کوہنیں کاپر ءِ براہ کہ مگیمانی دراں پل بدن آتار کننت۔ واجہ صبا ءِ دگہ یک سرجمیں دستونکے کہ گوں جستانکی درشان ءَ نویسگ بوتگ، اے شعر ءِ تہا رد بزاں ردیف انت، کیا دیستگ؟ اے جست پہ درستان انت۔ پہ زیک ءِ مردماں، پہ مرچی ءِ مردماں، بزاں اے شعر ءِ اے جستانکی درشان ءِ بالاد زی اوں وتی ہستی ءِ برزیں کوہ ءِ سرا اوشتاتگ و ہمے جستا بوتگ و مرچی اوں ہمے جستا انت۔ اے شعر ءِ تہا پہ چاگرد ءَ یک مزنیں تژن و پیگورے ہوں اندیم انت کہ وتی اندر ءَ جتا جتائیں کسہاں پریچیت۔ ادا صبا اے جستا پاد کنت و نفری بزاں انفرادی احساسات و مارشتاں مچانکی بزاں اجتماعی مارشت ءِ تہا ہوار گیجیت۔ دلگوش بکنیت۔ صد رند عذاب کیا دیستگ؟ روچے صد رند عذاب کیا دیستا؟ سوریں بامانی واب کیا دیستا؟ بلکیں دردانی کیل بنت کدا، تئی لنٹے شراب کیا دیستا؟ رنگ گواہی ءِ رنگ بیگواہ انت، دیم ءِ چیریں نقاب کیا دیستا؟ او کہ دریائیں دل نہ منت دریا، زر زیراب تیاب کیا دیستا؟ پلیں لنٹانی شیرکنیں ترانے، چوشیں جوریں جواب کیا دیستا؟ دژمنانی وفا ءَ کئے سہیگیں، دوستانی حجاب کیا دیستا؟ جی گناہانی چمپچیں دنیا، کوریں ہلکے ثواب کیا دیستگ؟ 2 منٹ مزورا اوشتاک تئی۔ جی، واجہ صبا دشتیاری ءِ شاعری ءِ تہا وتی عہدی شعری ربیت جوانیں وڑیا گندگ بیت۔ شاعری ءِ تہا گالریچ و گالبند، ہمک روچی کارمرز بوتگیں زبان ءِ کارمرزی، آئی ءِ پلگاری و روانی، مانا و بزانت ءِ امکانی دراں بوجیت و ہمے واجہ صبا دشتیاری ءِ شاعری ءِ جوانیاں چہ یکے۔ صبا ءِ شاعری ءِ جستانکی درشان وانوک ءِ دلگوش ءَ وتی نیمگ ءَ ترینیت و آئی ءَ اجکہ اوں کنت۔ آئی ءِ بازیں انچیں دستونک ماں آئی ءِ شعری دپتر واب گندگ لوٹیت ءِ تہا جتا جتائیں بحر و سنگانی کارمرزی ءَ ابید سرجمیں دستونک جستانکی درشان و دابا انت و پدا ہمے جست ہمینچو سر و شاہ کش انت کہ اگاں یک شاہے ءِ نیمگ ءَ بروئے، اودا دگہ دنیائے گندگ بیت۔ من اصل یک شعرے صبا ءِ وانگی ات، بلے بانگ بوگی انت۔ کیا مہرانی کشار، جہد ءِ صدگنجیں رمگ راہ ءَ کتگ گار کیا، زند گہگیریں کتگ یک زد و بیگار کیا۔ جستا چہ سرریچیں یک دستونکے، ایشی الما شما بوانے۔ شمئے گوشدارگ ءِ منتواراں۔ History maker Balochi.